السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سلمان کلاچی ولاگ 8۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے منڈی، منڈی ناڑی منڈی آیا کھڑاں، ساݙے تحصیل تونسے دی ٻہوں وݙی منڈی ہے ناڑی۔ تاں اوں جاہ دے اتے آیا کھڑاں، تے انشاءاللہ تہاکوں اتھوں دا پورا ماحول چیک کروینے۔ اگر اڄ دی ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، کیونکہ ٻہوں ہی پیاری ویڈیو تھیوݨ والی ہے۔ انشاءاللہ نال جڑے رہ ویسو، تاں کوشش کریسوں انشاءاللہ چنڳے چنڳے اور اچھے اچھے تہاݙے تک ولاگ پچیسوں۔ تے ماشاءاللہ ٻہوں اتھوں دا پیارا ماحول ہے پیا۔ تاں حالی تے ایں سائیڈ دے اتے میں پروں تہاکوں ݙکھایا نہیں، لیکن میں روڈ دے اتے کھڑاں۔ روڈ کولوں لہہ کے انشاءاللہ تہاکوں ݙکھیسوں ݙیکھ اتھوں دا کیویں ماحول ہے، کیا صورت حال ہے۔ ہک جوان میرے کٹھے ہئی پیا، او وی تہاکوں ݙکھینے۔ او بھیݙ نپی ودا، پتہ نہیں اوندا سودا تھئے یا کائنا، او وی تہاکوں ݙکھینے۔ او حالی ہے ایویں پچھے چن تے میرا کیمرہ ہݨ چلدا کھڑے نا، ایں سائیڈ دے اتے ہے پیا۔ تاں اتھوں دا ماحول چیک کریسو تساں، بہت پیارا تے اور اچھا ویو ہے پیا۔ ہاں، رش ٻہوں زیادہ تھی ڳئے روڈ دے اتے، تے سارے کوں روڈ توں لہا چھوڑے نے، سارے ہیڈ تے لتھے آن پورے، سارے دے سارے، کیوں رش دی وجہ کولوں۔ خیال کریں پچھوں چاہی نہ ونڄے۔ ݙکھینے ماحول اتھوں دا۔ میرا ڄݨا نظر نہیں آندا، پتہ نہیں ہوئی کتھاں، کیڑھی جاہ تے ودے۔ باقی اتھوں تساں منڈی چیک کریسو، موٹر سائیکلیں دی، سبزی دی، ٻہوں وݙی منڈی ہے پئی۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ اڄ ٻہوں ہی زبردست اور پیاری ویڈیو تھیوݨ والی ہے۔ تو ݙکھینے میکوں جوان نظر نہیں آندا پیا، پتہ نہیں ہے کتھاں، میں کال کر گھناں، وت تہاݙے سامݨے انشاءاللہ آنداں، کیونکہ اڄ مکمل ڈیٹیل تہاکوں ݙیسوں اتھوں دی پیاری پیاری، چیک کریسو تساں۔ اللہ قادر ہے، ایں مخلوق دی ویڈیو وائرل کرے چا۔ توں سب کار تے ودا ہووے۔ سبحان اللہ۔ رونے والے، اللہ تو بچ کے چا دیا۔ سارا سر۔